اللہ الرحمن الرحیم۔ سنگت آک، سکندر براہوئی نا سلام قبول مرے۔ براہوئی ٹی وی نا اسہ پوسکنو پروگرام سے تون حاضر ان۔ سنگت آک، موسیقی محبت نا زبان ءِ، موسیقی زندگی ءِ، موسیقی قوم آتا تہذیب ءِ رکھ کننگ نا ذریعہ ءِ۔ شعر باگل تینا ثقافت ءِ زندہ کننگ، او ای تو پاروٹ دا درد آتا دوا کہ ارے شعر باگل ءِ۔ ہندن شعر باگل ٹی مختلف سازاک مرہ، مختلف لے مریک، مختلف سراک مرہ، اور مختلف سازاک اور مختلف ساز ئنا ہرا گڑاک مرہ، ہموفتا ذریعہ نن موسیقی ءِ تخلیق کینہ اور مونی ہتینہ۔ ہموفتے ٹی اسہ گڑاس ہرا بھاز زیباؤ گڑاسے، خنورے تہ بالکل چنک ءِ، یقین بفرو کہ دا چنکا گڑا دہنو زیبائی و توار اس بریک۔ او گڑا ارے چنگ۔ چنگ ءِ ہر قوم تینا موسیقی ٹی استعمال کرنے، تینا شعر باگل ٹی استعمال کرنے، لیکن ننا براہوئی مخلوق تینا خلقی موسیقی آن ہل جدید آ موسیقی ٹی بھاز زیبا و انداز اٹ چنگ ءِ استعمال کرنے۔ اینو نن خوش قسمت ان کہ نن تو ننا مونا نن تو اوار کہ ارے چنگ ئنا اسہ بھاز بھلو استاد اس، ہرا براہوئی شے تے چنگ ئنا انسٹرومنٹ it خلیک، او موجود ءِ۔ نن تو ساڑی ءِ محمد اقبال مصری صاحب۔ محمد اقبال مصری صاحب کہ ارے چنگ ئنا دنیا ٹی بھلو پن اسے، خاص طور براہوئی موسیقی نا حوالہ اٹ۔ اقبال صاحب، بھاز مہربانی، ننے ٹائم تسرے، وخت تسرے۔ مچہ ننے بنفرے کہ دا امر شوق شروع مس نمے؟ سر، دا دن اس کہ ننا پیرہ خلککہ، ماشاءاللہ۔ بنگل مسکین، ہائے۔ اے چنگ نواز اسک۔ اور ایڑان پد کہ ارے ننا والد صاحب، ہاں۔ T V, radio, culture department داڑے ایڑے کہ ارے انت خلککہ۔ ہاں، ہاں۔ مصری خان نا پن اس۔ اچھا۔ داسہ کہ ارے ای محمد اقبال مصری تینا والد صاحب نا پن آن کہ ارے انت ای چنگ خلیس۔ اخہ ٹائم آ نی خلنگ ٹی اس، اخہ وخت مسنے؟ کنے 20 سال مسنے، 20، 21 سال۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مطلب ماشاءاللہ۔ دا ننا مسٹمیکو نسل ءِ چنگ نواز، صرف نن چنگ خلینہ۔ ہائے، ہائے، ہائے۔ پیرہ اسک، پیرہ آن پد ننا والد صاحب، والد صاحب آن پد ای داسہ خلنگ ٹی۔ ماشاءاللہ، کمال۔ اچھا، چنگ ہراتم پانہ نن تو عام لس بندغ نن تو پانہ کہ چنگ تو چنگ ءِ، اسہ چنگ اسے داڑے، لیکن نی دا مسہ چار چنگ ہیسنس۔ او انت چنگ ئنا، ہر چنگ ئنا تینا سر ءِ، تینا توار ءِ انت؟ جی۔ مچ بنفسہ امر، ہرا ہرا چنگ آتا امر توار ءِ؟ دا داسہ تیسرا ءِ، تیسرا کال اس۔ اچھا، دادے پارہ مسٹمیکو۔ جی، مسٹمیکو کال۔ ہاں۔ دا کہ ارے ننا انت کینہ تہ، سر کینہ تہ۔ ہاں، ہاں۔ صحیح ءِ، دا صحیح ءِ۔ ہاں، بنفبو۔ امر۔ اچھا۔ دا مسٹمیکو کالم نا۔ جی، مسٹمیکو۔ ایلو؟ دا سر پانچویں۔ اچھا، دا پنچمیکو اسکیل۔ پنچمیکو اسکیل۔ ہاں۔ تو ہاں۔ یہ اوار کر سکے۔ ہاں، ہاں۔ دا تیسرا سر۔ اچھا، تیسرا دا سر۔ آدمی بجا کے سیٹ۔ ہاں۔ جھلک وا، جھلک جیڑو، جھلک وا، جھلک وا، جھلک جیڑو، جھلک وا۔ دا والا سر کہ ارے دا پانچواں سفید پارہ تا۔ پانچواں سفید۔ پنچمیکو، ہاں، ٹھیک۔ ای نے تو بریوا بندو، الے پاکستان نا دندو۔ ای نے تو بریوا بندو، الے پاکستان نا دندو۔ ای نے تو بریوا بندو، الے پاکستان نا دندو۔ او، کنا زیبلی نا نے کسنگا، اونا تو کلنا نا۔ ای نے تو بریوا بندو، الے پاکستان نا دندو۔ واہ، واہ۔ دا ارٹمیکو ءِ۔ دوسرا۔ ہاں۔ دوسرا ءِ۔ ہاں۔ محبوب جانی، محبوب جانی، خیال اٹی بروکا درد و غماتا سودا کروکا۔ او درد و غماتا سودا کروکا۔ محبوب جانی، محبوب جانی، سینہ کنا نی زغم اٹ تڑینوس، بھاز ناز نا۔ او بھاز ناز نا۔ عام بندغ خلنگ کیک، دادے خلنگ کپک۔ جی سر، عام بندغ خلنگ کپک، ہاں۔ بھاز مشکل ءِ۔ دوئی ءِ چنا ڈلک۔ دوئی ءِ ڈلک، دوئی ءِ ڈلک اور دنان تا کہ ارے انت ہورک، دوئی دا کہ ارے بھاز۔ ہاں، جوان پاریس، ہراٹ ڈل بیٹ دوئی تینا۔ دا ہراتم چنگی خلیرے تو ہندن ارے کہ بیرہ یکہ چنگی خلیرے یا دا ایلو موسیقی مرے تو بھاز جوان؟ اوار شاغنگ۔ اوار شاغنگ۔ وخت ئنا کسر دا کہ ہنارہ مالا یا سیڈ مالے تے انت کیرہ تولفرہ یا سیخا اس مسکہ۔ ولدا سنگت کچاری کریرہ، داٹی کہ ارے انت کریرہ۔ ہاں۔ اسہ سنگت شعر خلککہ، ایلو کہ ارے چنگ خلککہ۔ واہ، واہ۔ دا بھاز انت قدر ارے داسہ مخلوق مزہ دیک نمے، بنک نمے یا داسہ ہمے اف مزہ؟ داسہ افک۔ ہاں۔ یا تو صرف بس ننے کلچر ڈے آ پٹرہ، ہلا بھائی کلچر والا ساز ہرا دے۔ سرونز ایتبو، چنگ ایتبو، دمبورہ ایتبو، ایڑان پد ولدا خیر خیریت، ولدا پورا سال ننے است آ دیرہ۔ اللہ، اللہ۔ نن کس کنن زندہ ان، امر ان بس۔ کس ہم کہ ارے نہ صوبائی حکومت نن تو تعاون کننگ ٹی ءِ اور نہ کہ ارے وفاقی حکومت تعاون کننگ ٹی ءِ۔ تو سنگت آک دا درد ئنا ہیت ءِ، دا ننا فنکار اس پائک کہ بیرہ کلچر نا دے آ یات کپبو ننے۔ یات کروئی ءِ تو مچا زند یات کبو ننے، ہر دے یات کبو۔ انتئے کہ نن نما دوی ءِ رکھنہ، نن نما دوی نا خدمت ءِ کینہ، نن نما موسیقی نا خدمت ءِ کینہ۔ کنے یقین ءِ کہ ننا عوام، ننا مخلوق دا فنکار نا دڑد ءِ، کنے یقین ءِ کہ حکومت آک، ادارہ، ننا عوام بنور، ننا میر معتبر آک بنور، تینا فنکار آتا خواجہی کرور۔ سنگت آک، نما بھاز بھاز مہربانی۔ نن محبت کینہ نم تو، نن نمے تینا عظیم آ مجاہد سرپند مرن۔ بھاز مہربانی نما۔ سنگت آک، نما بھاز مہربانی۔ اجازت ایرے، انشاءاللہ پین پروگرام سے ٹی ولدا حاضر مرون۔